بابا سائين، اڄ ڀلا تلور جي شڪار جو شوق جاڳيو اٿو؟ ڪمدار، توکي ته خبر آ. شوق ۽ شڪار منهنجو پراڻو شغل آ. بابا سائين، اها ته ڳالهه تنهنجي صحيح آهي، پر هاڻي وارو ڪيو، منهنجي به شادي ڪرايو. سوجهرو شيخن جي پويان آهي، هاڻي وارو آ. بابا سائين، دير نه ڪيو، اصل بند ڪري ڏيکاريو. ڪمدار، جوانن جا نڪاح لڪي ڇپي ناهن ڪرائبا. مان سوجهري جي سامهون تنهنجو نڪاح ڪرائيندس ۽ هن سڄي راڄ جي سامهون توکي پرڻائي وٺي ايندس. مهرباني بابا سائين، مهرباني، لک ٿورا تنهنجا، لک ٿورا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾، وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.